الشيطان Wait. Now أعوذ reset. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. Yeah. Okay. Start from the starting of page. Can you see the screen? Yes. Yeah. أولا يعلمون أن الله يعلم ما يسيرون وما يسرون. وما يعلنون ومنهم أميون لا يعلمون الكتاب إلا آمين أمانية. أمانية وإنهم وإنهم إلا يظنون فويل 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 للذين لل فويل للذين يكتبون الكتاب بأيديهم ثم يقولون هذا من عند الله ليشتروا به ثمنا قليلا فويل لهم مما كتبت أيديهم وويل لهم مما يكسبون وقالوا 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 لن تمسنا النار إلا أياما معدودة قل أتخذتم عند الله عهدا فلن يخلف الله عهده أم تقولون على الله ما لا تعلمون بلى من كسب سيئة असल मुझे आपकी आवाज आ रहा है आ रही आप पढ़ें। मुझे आवाज आ रही है, من आप मिस्टेक करेंगे तो आपको बताऊंगा। سيئة و وأحاطت به خاطئته خطي. سيئاته فأولئك أصحاب النار هم فيها خالدون والذين آمنوا وعملوا الصالحات أولئك أصحاب الجنة أصحاب جنات الجنة. جنة this ta convert with ha. أصحاب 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 الجنة هم فيها خالدون وإذا أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا وذي القربى واليتامى والمساكين حسنا وقولوا للناس. واو مدة. وقولوا للناس حسنا وأقيموا الصلاة وآتوا الزكاة ثم توليتم إلا قليلا منكم وأنتم معرضون. مؤردون أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم وإذا خذنا ميثاقكم لا تسفكون دماءكم ولا تخرجون أنفسكم من دياركم ثم أقررتم وأنتم تشهدون. Yeah. وإذ أخذنا ميثاقكم لا تسفكون دماءكم ولا تخرجون أنفسكم
من دياركم ثم أقررتم وأنتم تشهدون. ثم أنتم هؤلاء تقتلون أنفسكم وتخرجون فريقا منكم من ديارهم تظاهرون عليهم بالإثم والعدوان. Recite from here. ثم أنتم هؤلاء تقتلون أنفسكم وتخرجون فريقا منكم من ديارهم تظاهرون عليهم بالإثم والعدوان تظاهرون عليهم بالإثم والعدوان. وإن يأتوكم أسارى تفادوهم وهو محرم عليكم إخراجهم. وإن وإن يأتوكم أسارى يأتوكم وإن يأتوكم أسارى تفادوهم وهو محرم عليكم إخراجهم. أفتؤمنون ببعض الكتاب وتكفرون ببعض. This one. أفتؤمنون ببعض الكتاب وتكفرون ببعض. فما جزاء من يفعل ذلك منكم إلا خزي في الحياة الدنيا فما جزاء من يفعل ذلك منكم إلا خزي في الحياة الدنيا ويوم ويوم القيامة. القيامة يردون إلى أشد العذاب. ويوم يوم ال- ويوم القيامة يردون إلى أشد العذاب. وما الله بغافل عما تعملون. وما الله وما بغافل الله وما الله بغافل عما تعملون. أولئك الذين اشتروا الحياة الدنيا بالآخرة فلا يخفف عنهم العذاب ولا هم ينصرون. أولئك الذين اشتروا الحياة الدنيا بالآخرة فلا يخفف عنهم العذاب ولهم ولا هم يعني ولا هم why we are ينصرون. stretching this lam? Do you ولا know? هم Yeah, why ينصرون. we are stretching? Because it has alif. Yeah, yeah. Come to the next one. ولقد آتينا موسى الكتاب وكفينا من Which بعده ولا ولا بالرسل. ولقد آتينا موسى الكتاب وقفينا من بعده بالرسل. ولقد آتينا موسى أتينا الكتاب آتينا Hamza Madda. Search it like Hamza. وكفينا It's standing fatha. Standing fatha. آتينا أتينا. مو- Yeah. آتينا موسى الكتاب وكفينا من بعده بالرسل.
وآتينا عيسى ابن مريم البينات وأيدناه بروح القدس. وآتينا عيسى ابن مريم البينات وأيدناه بروح القدس. أفكلما جاءكم رسول بما لا تهوى أنفسكم استكبرتم. يا أفكلما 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 جاءكم رسول بما لا تهوى أنفسكم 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 استكبرتم. أنفس أنفسكم استكبرتم ففريقا كذبتم وفريقا تقتلون. ففريقا كذبتم وفريقا تقتلون. يا وقالوا قلوبنا غلف بل لعنهم الله بكفرهم فقليلا ما يؤمنون. Recite. Recite. وقالوا قلوبنا غلف بل لعنهم الله بكفرهم فقليلا ما يؤمنون. Yeah. Is it enough? Yes. Okay. So shall we go to the surah? Okay, start Hmm? reading the Surah An-Nas. Sayyid قل Asfan. أعوذ برب الناس ملك الناس. السلام عليكم. Yeah, Yahya, wait قل a minute. Walaikum salam. Sayyid, जी जी आपको ना दूसरे लिंक से स्टार्ट करवाते हैं क्लास। आपको एक और लिंक सेंड कर रहा हूँ मैं, ठीक है? ठीक है। 2 मिनट दें बस, आपको सेंड कर रहा हूँ। ओके। आप वो व्हाट्सएप पे देखें, आप व्हाट्सएप पे उस लिंक को। ठीक है बेटा। जी मैं भेज रहा हूँ बस। या रीसाइट यहया सूरत الناس. قل برب قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس. من قل الجنة. أعوذ بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. या नाउ रीसाइट सूरत الفلق. बिस्मिल्लाह. قل أعوذ برب الفلق. बिस्मिल्लाह. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب في الأول ومن شر حاسد إذا ومن حسد. شر غاسق. إذا حسد. हाँ? पानी से ऐसे डालूं
या सूरतुल इखलास कुल हुwa अल्लाह. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. ऊपर किधर क्या करेंगे रख के ऊपर नीचे कौन करेगा इसको सूरतुल लहब. तो डेली यूज में नहीं आएगा लहब. कभी फिर इसको उठाओ ना सूरतुल इसकी लहब जगह तब्बत यदा. हाँ और फिर تبت क्या يدا करेंगे أبي لهب وتب ما أغنى عنه इधर ماله कोई وما जगह كسب इधर سيصلى نارا ذات لهب وامرأته एक जगह इसका حمالة حطب टेबल के ऊपर في جيدها حبل من مسد. या now recite सूरतुल नसर इज़ा जा. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا. या now recite सूरतुल काफिरून. सूरतुल قل काफिरून يا कुल या अय्युहल أيها काफिरून. الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد. वला अना قل يا बिस्मिल्लाह पढ़ो أيها ना الكافرون ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد. लकुम दीनुकुम लकुम दीनुकुम. तो दूसरा लिंक भेज दिया ना उसको मैंने यार. मुझे भेजा है आपने उसको भी भेजा है. ओ भाई वो दूसरे लैपटॉप से उसको ज्वाइन करवाओ ना.